سلام تعنا هبلنا كورات تخطاتلت تجري ميديا نيتورك لومي دما وانا وزخونه بفلاي من اسم ملاس نبار بيت مخرن شو ما الدورة سيرون كالصلاة فتجرين زملكتو تحستات حزنا لكم لنا سنة مكتتال دكتور دورة سيرون جار مكايل بريزيدنت منجست تجري كوينو محرايم يفلت بحد تقاومو سلسة دمس تعقو بابز حد دمسي بريزيدنت منجست تجري جيرو بمشام قال محلافة سيموم شاد شاي زمن شاد شاي سرع قوائي بيت مخر منقسطة تقراي دكتور دورة إين قورا مكايل بريزيدنت ويزارو كيروز حقوس آفا قوائي نويزارو محرات برهدما مختل آفا قوائي جيرو بممراتن نزغرو وسان حساباتن مشنن بمصداقن تزازيمو عبت اوان مدارز اسمعو دكتور دورة إيون منقسطة تقراين ودو حوحاتن مس منقسطي فيدرال زلو وصقامات بزتن مفتاح دلوات يوم إلو بريزيدنت كوينون بممراتهم زمسكونو دكتور دورة إيون قورا مكايل نبيت مخروم بزغربو لبوا كابيني كتايشون حدشت شمتات كهوم بعبلا لاي دمسي دقف رخيوم سلازخونوون بريزيدنت دكتور دورة إيون قورا مكايل عبزغطلو معلتات حدوش كابيني كتايشون حدشت شمتات علاو خقورون تسويتي قبر اتوم بريزيدنت نبيت مخروم عبز اسمعو زروا ودومن منقستومن مس فيدرال منقستي زلوم صقم بزتن مفتاح زلوم دلونت قليصوم ازي خمزين هالوا قصيلو زلو عصا تغارو كما يخون مس فيدرال زلو ركبخه كما يقصل زبل نبزحات زرارو زلو ايو بمسارتتي زملاس زلو بيت مخرن منقستن سلطان جنرال تادسن نسوز شوممن زمن سلطانهم مبقع سعيبو حدش بريزيدنت نمتك بوغن حوحه استفلالو مدرخات ككيدو غنيوم انه دما دكتور دورة إيون عسران شوعتين ميازا خلتشحن عسرت شومنتين عامة مهرت تمريزهم قال لمحلافة سيموم اللو أزي بفلاي مس فيدرال منغستي نام حدقيني أنفس وصدن أيو زبلو زلو خوينوم بخالقة صدما نبار منغستي تمريسو اللو مالت كويناتي اللعاليو مالت أيكونن زبل قوام زلو مالو نبار منغستي تمريسو اللو مالت مس إيتيبيان بتاتخ مالت أيكونن ونيولو تግራይ ምስ ፌደራል በሐቂ ተዕረቀሉ ወይ ትግንጸለሉ በዲፋክቶ ሀገር ተኾነሉ ወርቃው ዕድል ዘንፈተ ፍጻመ ምዃኑ ውን ይገልጹ ነባር መንግስት ምምላስ ሓደ ዘረጋግጹ ሐቂ እንተሃለወ وعلى بريتاريا بعلم فراسو زبسر يقولوا اتهم فلفلات ملاخت عب تግራይ كمعبل زخل بوليتيكا خللاو بيت مخري تاكيو حدش بريزيدنت ممراصو سيعو قصيل دما امرارحا كتك ايو زبلو اتهم بسلاماو منقدنا مفتاح عدل الله زبلو وغنات تግራይ دحري مرصا بريزيدنت تግራይ حتوتاتا نملاس خلنا مጨረሻ تبلو مس ኢትዮጵያ ሰላማው ለዝብ ክትፍትን ያ ዝብል ፖለቲካው አመት ኣለዎም ጎና ጎነቲ ሕገ መንግስቲ ኢትዮጵያ نتي أم زغطل أوارح زسالت مرزا كتساتف نتي أم نبار منقست زلعالة دمس زنبرا حوحاتن كالوتن حوسو كساتفون كتحتت كامت تخقل بمقلاص دما نهزم اللاش منقست فيدرال أون تاون تخوينن بزيكا تأمر نوانا حطوتات تقراين تمليسو اتي مفرح زبهال قولسن كويناتن مفشال تخقل اللو يبلو بخالقة دما ملاش منقست فيدرال آلتان تخوينو تقراي حطو مقنص أروالا وكلنا آيها اللوا نسي نسرعاتو كتحتتن اتوصي تالوتان تخويني دما عرسا كاب ኢትዮጵያ حارات تقبرلو ديفاكتو ستيت علاو كتقبر زبل تصويت اللوم منقست فيدرال كساع مرصا ززازم كوينات يدلن حوحا دما ابت مرصا انت زي تساتيفو بانصارو نابت غنص مستدرب حتوتات كعينيو اتوانا بزن بتي مدلاو كوينات كوان تهلوه اتزفرح زلو كفو خالي زور كوينات بسنكي اسقدادي اسلالفا بوليتيكا مبرا افريكان دليت امريكان ابتي زواز خطولو زلو ناي سلام أماراتن جزءات إثيوبيا كفرستي مدلاين نتግራይ كالي إذا تحساسو أجندة نمنجس فيدرال دما بزح الكينات بهاجتاتو خساخ عدل زفتر زيت امزاز أقاطامي أو قدمينا الله بمهانون تግራይ مس مملاس اتنبار منجستي بتعسان وقسان حدوش قمر زي تلمده بوليتيكا بمتأتتاو بحق يتعرقلو تقنصللهم بديفاكتو هاجر تخونن ورق أو عدل حزق يبلو ديفاكتو ستيت زبهال حانت هاجر كتسامي اللوم زدليو رقحتات هزبي والسن مريت منقستي زمالات نبعلا خمنة هاجر انت بمحادر قندما بعالم لخاوي محبرسة بحورات هاجرات علاوة فلوتو زي رغبت بوليتيكاويت هاكالية باهرياتن كونتاتن ديفاكتو ستيت مالت ون كاو كالوت من قصاصات فيلي زبلوانت وتاتن تقلوصو دما اتيز طلو مريت ملوء بملوء وي بخفيل عب تحتي قصصر النموعال مالت ون قصصر مريت نايب علم بوليس سراويت
ኣብያተ ፍርዲ ከምኡውን ግብሪ ዝእከበሉ ኣካላት ውዱ መንግስቲ ምውናን ካብቲ ዝተፈልያሉ ማእኸላይ መንግስቲ ትእዛዝ ኣይቕበላን ወይ እውን ምውናን ናጽነት ከምኡውን ቋም ህዝቢ መሬት መንግስቲ ከምኡውን ምስ ካልኦት ሃገራት ርክብ ናይ ምምስራት ዓቕሚ ምህላው ማለት እውን መምላእ ረቑሕታት ሞንቴቪዲዮ ክብሉ ይገልጽዎ ዲፋክቶ ስቴት ንክትከውን ዘገድዱ ረቑሕታት ድማ ናይ መንነትን ዓሌትን ግጭት እቲ ሓደ እዩ ሓደ ጉጅለ ህዝቢ ብባህልን ቋንቋን ካብቲ ማእኸላይ መንግስቲ ምዝፍለ ዓመፅ ምስ ዝወርዶ ንባዕሉ ከም ሃገር ክእውጅ ይግደድ ካልእ ድማ ናይ ፖለቲካዊ ስልጣን ምንጻል ማለት እውን ሓደ ከባቢ ብማእኸላይ መንግስቲ ተረሲዑ ወይ ተበዲሉ ምስ ዝስምዖ ማእኸላይ መንግስቲ ጸጥታን ግልጋሎትን ከቕርብ ኣብ ዘይኽእለሉ ግዜ ማለት እውን ምፍራስ ላዕላውነትን ተጋጥም እቲ ዞባ ነብሰ ምሕደራ ይጅምር ወታደራዊ ዓወት እውን ኣካል ንሱ ገይሮም ይወስድዎ ብኹናት ነቲ መሬት ተቆጻጺርካ ናይ ባዕልኻ ምሕደራ ክትተክል ከለኻ ገሊአን ካብተን ዝፍለጣ ዲፋክቶ ስቴትስ ድማ ካብ 1991 ጀሚራ ሰላማዊት ኮይና ንባዕላ እተመሓድር ግን ኣፍሉጦ ዘይረኸወት ሶማሊላንድ ሙሉእ ብሙሉእ ናጻ ሃገር ኮይና ትሰርሕ ግን ብሰንኪ ፖለቲካ ቻይና ዝበዝሓ ሃገራት ብወግዒ ኣይፈልጣን ታይዋን ብቱርክ ጥራይ ኣፍልጦ ዘለዋ ሰሜን ቆጵሮስ ካብ ሞልዶቫ ዝተፈለየ ትራንስኒስትሪያ ንገሊአን ምዃነን ይጥቀሱ እዚአን ሙሉእ ኣፍልጦ ሃገርነት ዝረኸባ ብዲፋክቶ ስቴት ተቐሚጠን ዘለዋ ዓድታት ሙሉእ ሃገርነት ንምርካብ ዝኣገደን ረቑሕታት ብምባል ዘቐመጥዎ ድማ ላዕላውነት ሃገር ማለት እውን ዓለም ለኻዊ ሕጊ ንላዕላውነት ዘለዋ ሃገራት ስለ ዝከላኸል ሓንቲ ሃገር ክትምቀል ዝበዝሓ ሃገራት ስለ ዘይድግፋን ካልእ እውን ፖለቲካዊ ረብሓ እዚ እውን ሓያላን ሃገራት ነታ ካልአይቲ ሃገር ፓረንት ስቴት ከይቐይማ ስለ ዝፈርሓ ንኣብነት ንሶማሊላንድ ኣፍሉጦ መሃብ ንሶማልያ ምቕያም ስለ ዝኾነ ይብሉ እቲ ካልእ ንሃገርነት ዝግድም ሰንሰለታዊ ስግኣት ከም ዝኾነ ይቐምጡ ንሓንቲ ሃገር ኣፍልጦ እንተሂብና ኣብ ውሽጢ ሃገርና ዘለዉ ተቃውምቲ እውን ወይ ድማ ኣብ ካልእ ሃገራት ንዘለዉ ተነጸልቲ ዘተባብዕ ስለ ዝኾነ ተመሳሳሊ ክሓቱ እዮም ዝብል ስግኣት እውን ይቐምጡ ሙሉእ ሃገርነት ንምርካብ ዘድልዩ ነጥብታት ንምባል ዝገልጽዎም ድማ ናይ ሕቡራት ሃገራት ኣባልነት ብፍላይ ድማ ደገፍ ናይተን 5 ቀወምቲ ኣባላት ቤት ምኽሪ ጸጥታ ማለት እውን P5 ካልእ ስምምዕ ምስቲ ዝተፈለየትሉ መንግስቲ እዚ ድማ እቲ ማእኸላይ መንግስቲ ብሰላም ተፈልያላ ኢሉ ምስ ዝቕበል ኣፍልጦ ምርካብ ይቐልል ብምባል ኣብዚ እውን ደቡብ ሱዳን ካብ ሱዳን ክትፍለኸላ ከም ኣብነት ይቐምጡ እቲ ኻሊእ ዲፕሎማሲያዊ ጻዕሪ እዩ ምስ ሃገራት ዓለም ስምምዓት ብምፍራምን ግቡእ ምሕደራ ዲሞክራሲ ብምርኣይን ቅቡልነት ምውሳኽ ዝብሉ ይጥቀሱ ትግራይ ድሕሪ ምምላስ ውዙፍ መንግስቲ ክልተ ዕድል ኣለዋ ዝብሉ ተወሳኺ መብርሂ ዘለዎም ካልኦት ወሃብቲ ርእይቶ ድማ ቀዳማይ ዲፋክቶ ኣዊጃ ነፃ ሃገር ምፍጣር ካልኣይ ድማ ተደሚረላ ምስ ብልጽግና ግንባር ምፍጣር ይብሉ ኣብ መወዳእታ ኣብ ማሕበራዊ ሚድያ ካብ ዝረኸብናዮ ብልጽግና ንተጋሩ ዘለዎ ግንዛብን ክሳብ ሕዚ ዝገብሮም ዘሎን ቀጸልቲ ግፍዕታትን ከምኡ ድማ ምስ ስርዓት ዝሓወሩ ተጋሩ ንምንታይ ዕላማ ዘጠቓለለ ትሕዝቶ ናባኸም ብምቕራቢና መደብና ክንዛዝም ምስ ብልጽግና ምሕባር ገበን ብልጽግና ምውናን ይብል እቲ ኣብ ማሕበራዊ ሚድያ ዝረኸብናዮ ሓበሬታ ብልጽግና ኣብ ታሪኽ ትግራይ እቲ ቀዳማይ ጥራሕ ዘይኮነስ ካብ ኩሎም ታሪኻውያን መጽነቲ እቲ መዘናኣልዎ ምጥፍእ ዘርኢ ትግራይ እዩ ትግራይ ካብ ግዜ ንጉስ ዘርዓ ያዕቆብ ጀሚሩ ሸሞንተ ዝተሰነዱ ናይ ጽንተት ታሪኻት ዝተኣነገደት እንትትኮን ዳርጋ ኩሎም ትግራይ ንምስኳን ንምንብርካኽ ንምድቋስ ንምሕሳስ እምበር ከም ብልጽግና ብመደዳ 8 ሚልዮን ህዝቢ ሓኺኻ ካብ ገጸ መሬት ጥራሕ ዘይኮነስ ካብ መዘክር ኣእምሮ ወዲ ሰብ ንምጥፋእ ኣውጅ ዝወፈረ ፈጺሙ የለን ኩሎም መጽነቲ ብዛሕ ይውሓድ ብናይ ባዕሎም ዓቕሚ ህዝቢ ትግራይ ንምስኳንን ንምድቃቕን ትግራይ ብጂኦግራፍን ብዲሞግራፍን ንምሽምራር ደኣወፈር እምበር ብኢፋ ተቐየምቲ ባዕዳውያን ለሚኖም መዊሎም ተሊሞምን ወዲቦምን ብሕገ መንግስቲ እቲ ሃገር መሰረት ካብ ጥቕዓት ክሕልውዎ ዝግባእን ህዝቢ ትግራይ ሓኺኾም ከም ዘርአ ንምጥፋእ ዝወፈሩን ዘዋፈሩን ብዘይካ ብልጽግና ኣያጋጠመን ብልጽግና ብቐጻልነት ብዝውለዱ ተጋሩውን ተይቀረየ ተኸሳሲ እዩ ስለምንታይ ሲ ትውልድ ኸይቐጽል ሙሉእ ጽንተት ኤክስተርሜሽን
أوجو مدلاون تجوارا ومنقصقاسن سلازجبرة ولا علامة منقص بلصقنا سالا سراوي تجرين حيلتات مختن موليو أي تعود مس بعد وين تحوابيرو نتي بخفال زعوتو جبن أنت تحتات إيو وتوم بسنكي أنت توكينات وتوم سأنو مليونات مبزحتهم فريتن سجيتن سلازنا ورو زي أنو تهوت ودسه وكحسب زجباء كل لاي نايتك قصن زنورة ولدي هو تحسب بزجبرة جوابيو زي خوينون تجري بخونتات أسجدادنات قدمي 3 عامات قام تخصت أطونا يمبالو على مسمنك سبلصقنات فراري معيا أتي استفرم قام تخصيت أطونا يمبال وعلى تحسب زجبر كونتاتنا قدمه خوينات زنبرة حاجة منكسو سرعات كملس زتفصم جبن صرا سبعوينات بسكجر فتحي كدانن نايت كوينات أبغاغسان قصال فتحم بوليتيكاو زررب علبات كركبن بزبليو زيك فصميو بزبل قدمه جمت تግራይ ንዝተመረጸ መንግስታ ከተፈረስ ሰራዊት ትግራይ ጸጥታ ትግራይ ኣብ ግምት ብዘእተወ መንገዲ ዕጥቁ ፈቲሑ ናብ ሕብረተሰብ ክጽምበር ሓይሊ ፌደራል ናብ ትግራይ ከኣቱ ቀደሙውን ክቋረጽ ዘይነበሮ ማሕበራውን ኢኮኖሚያውን ግልጋሎት ክቅጽል እዩ ስምምዕነት ተበጺሕ ነይሩ ብወገን ትግራይ እቲ ንብልጽግና ዝያዳ ዘርክዖ ከም ፍራስ ዝተመረጸ መንግስቲ ምርካው ከበት ኣጽዋር ምእታው ሓይልታት ፌደራል مجمر عدق مفتاح سراويت قدماي معرف استتكبره انتخون بوغن بلصقناغن اتي نتግራይ ጊዜ ዘይህባ ከም መምላስ ለዓላው መሬት መምላስ ለዓል 1 ሚሊዮን ተመዛበልቲ ከመውን ኣብ መግዛእቲ ዘሎ ህዝብ ሓራም ውፃእ ወዘተ ዝብሉ ቀንድ ጠለባት ኣብ 3 ዓመት ውሽጥ እውን ፈጺሞም ኣይተተግበሩን መንግስት ብልጽግና ኣይ ትግብርዎን ጥራሕ ዘይኮነ ንከይ ፍጽሙ ብምሕሳውን ተጋሩ ተኸፋፊሎም ነንባዕሎም ንኽዋግኡ بمعراب قص تكزيزب زبهال بموراقن بدون أنفت كحتي أولا سراوي تجراي TPF بزبلشم إنه ودوا إنه مولا إن اعتقن براتهم ناب تجراي قص كعنعو حير ديك يبلالو أو كم زي زبلنا شفت كرتات أبزلنا الأوان نبر بريزيدنتن مختل بريزيدنتن جيزاو من محدارن قلنا يشعو كابينة سيكريتراتن أو كندي أو كرم عالم السفرار من يوعلي بريترا بوغن من قص بلصقنا أي خبرن زلو إلو من محبرسو عالم مدى نقرت أكلاتن زفلتو بعبارة مخنيات نابس على تسأنبيرهم قبنو يحاسبولون مستبدلي هزبنا نزقوم أمر رحا مختخعا قبنيان حتى تنقيرهم فقدو ميدياتاتن مدرخاتن يفنو اللو زيز قورو زلو خعا نتوم ساقمنا أم مفتاحك حقوزنا أن اللو مزلنا ديبلوماسينياتاتن مدارك تأكلاتن وعلى بريتريان زخونو منقستاتن أهقوراتن تكالاتيو إزوم كاب جيزاو من محدار وزيوم أدي سابا زدخونو نبر سبسلطانات قمت بمنقسي بلسقنا بسروع عابس تتسوع أخيوا أمباسادراتن ديبلوماسينياتاتن تاريخيوم تاريخي غرا زيبلو نصلا ازتقمن نوغن زغود ان يحصوت مسكرنات يوم يوم منغست بلصقنا تمزابلتي كملسو يدلن يصعرن كم زنبره نزيز عنقف زنبره خعان بعلوم حويسو مريحنت حوحات كم زخونن انت هونه بفلاط منغست ኢትዮጵያ يعنقف كم زنبره غيرنا نغو حنيرنا بمبال ኣብ ቅድሚ ዓለምና ሕሶት ንስሃ ይገብረለው እዚ ብዕል ብሚዳዝ ተፈነወ ንዓድን ህዝብን ከቢድ ዋጋ ዝኸፍል ናይ ሕሶት ምስክርነት ንስሃን نمدارك تعالوا جبن بلصقنا بشلمات زخحس نتغداين تمزابله ህዝብናን ላዕላውነት ትግራይ ክረጋግጽ ይቃለስ ንዘሎ ሓይሊ መኸተኸዓ ብዘይ ገወኑ ዝቐጽዕ ዓብይ ክሕደት እዩ እዚ ብሕሶት ንምስካሮምን ብንስሆኦምን እዩ እምበኣር ዋጋ ዓስዎም ሽመት ዝረኽቡ መንበር ገዛ ዝተሸለሙ ብናይ ትማል ብጾቶም ከይጥቅዑ ያኢ ሪፐብሊካን ጋርድ ዓጀብቲ ዝተመደቡሎም ብዘይካዚ ማቾኦም ዝሕልውሉ ህዝቢ ትግራይ ብኸባቢ ዝኸፋፍሉሉን ኣብ ትግራይ ንዕቢ ዘለዓዕሉሉን ቢልዮናት ገንዘብ ተበጅትሎም እዩ እዚ ውድት እዚ ህዝቢ ትግራይን ኩሎም ሓይልታት መኸተም ብእዋኑ ዘስተውዓልወን ቅዋም ወሲዶም ምስዞም ከሓትን ለኣኽቶምን ብሰላማዊ መንገዲ ዝቃለስሉ ዘለው ጉዳይ እዩ ኣብዚ ጉዳይ እዚ ህዝብና በብኸባቢኡ ሰፋሕቲ ሚይጣት ኣካይዱ ብምውጋዝ ቅዋም መግለጽ ኣውጽኡ እዩ ካብዚ ብዝቐጸለውን ተወከልቲ ህዝቢ ትግራይ ኣብዚ ሰሙን እዚ እዋናዊ ኩነታት ተማይጦም ስልትታት ሰላማዊ ቃልሲ ብምሕጻጽ ኮንፈረንስ ብሄራዊ ሓድነት ብዓወት ዛዚሞም እዮም እዚ ኸይዲ እዚ ዝረኣዩ ክሓትን ሰለምትን ነበር ኣመራርሓ ግምት ከዓ ወዓቐልሲ ህዝቢ ትግራይ ብኣጋ ዓውጾ ጻቢለዎም ፈቕዶ ናይ ወጻእን ናይ ውሽጥን ሚዳ ገበን ዓሳቢኦምን ብልጽግናን ሓፀው ናይ ባዕሉ ብጽሒት ንዘይወሓዶ ሻዕብያ ርኳን እንተፍስስሉ ተራእዮም እዮም
تمالي خمزي إيدوم نسأل أنتهاو تصارورارن صنتتن تقاليسهم صبوغشهم زي رخو لومي ابن عسابيهم ترخ تتأميقهم عسوتهم بزبلوهم عادلاينت مونان بحرن قدوسنت قوبت آخالي هاجرن لعلم رحب التقنا يسوبكون علو نابادي ساوا مشتوخ يلوم زهادوم مخنيات هزبنا بزقومهم بيت مخرطاتو زشومهم أم حدرت ختماتاتن ورداتاتن بمسليناتاتومن مستكقوم هزباو قطع تفتيرو هزبي سلطانون تملس مسرعيو صباحنا بانا بزبل فرحي رعيدوم موصوم ناتفلطه مرحت سراويتن حوحاتن كقتلنا انتبلو نحنطيت عمليتنا وصينا يبلنا لو كاب كلنا لعلخا فيدرال منغستين هزب تግራይ ተወለ ይብጽሐሉ ደንጉይ ወይና ወሎ ኣብ ትግራይ ኩናት ልቂት ክኸፍት ንብልጽግና ይምሕጸን ወለው ብልጽግና የአይኩናት ከፊቱ ትግራይ አትዩ ካልአይ ማሕበረ ዴጎ ቦራ ሰለዋ ደብረ አባይ ወዘተ ክርስ መጽ ኻለይዶና በለን ሰራዊት ብልጽግና ይጽበኸም ዘሎ ገይሮም ቢሚዳ እንተውሩ ኣብ ገጾም ሕፍረት ወይ ሕንከታ ይነበብን ሕዝን ሶም ብቂም ሰኺሮም ስለዘለው اتزغبرو وزلو تاريخاوي كحدات نغيزيو منم ما يمسلومن تاريخ ግን እቲ ዝኾነ ብልክዑ እናሰነደ ካብ ባዕሎም ሓሊፉ ደቆምን ደቀደቆምን ከም ዝሓፍሩሉ መጓሮ ይተርፈን እዞም ኣብ ዝሓረረ ግዜ ሓሻኽር ብልጽግና ክኾኑ ዝፈቀዱ አባላት ጉጅለ ክሕደት ክፈልጥዎ ዘለዎም ኩሉ ገበን መንግስቲ ብልጽግና ናብ ተዓደምቲ ባዕዳውያን ጥራሕ ብምቕዓው ብልጽግና ሓራ ከም ዘይወጽእ እዩ ፍርቂ ተሐራሳይ መሬት ትግራይ ዝርከቦ ዞባ ምዕራብ ትግራይ መንጥሉ ሚሊዮናት ወገናት አመዛቢሉና ዘሎ መንግስት ብልጽግና ናይ ባዕሉ ሰራዊት ንዝፈጸሞ ገበን ጽንተት ዕንወትን ብዕስለ ምድፋርን ጥራሕ ዘይኮነስ ስሕተት እቶም ናይ ደገ ሓይልታት ብናቱ ዕድመ ክፍሊትን ልመናን ኣብ ትግራይ ኣትዮም ንዝፈጸምዎ ፀረ ሰብኣዊነት ገበናት እውን መዓልቱን ትበጽሕ ዝሕተቱሉን ዝፍረዶን ምዃኑ ሕጊ ዘቐመጠ ጉዳይ እዩ እዚ እንትንብል እቶም ናይ ጥፋት ሸርካታቱ ፈጺማ ማይሕተቱን ማለት ናይኮነን ንሶም እንትሕተቱ ብውሕድ ተለሚና ተዓዲምና ተኻፊልና ኢና መጺና ዝብል ዒባራ መልሰለዎም እንተኾነ ግን ዋላ እንተተዓደሙ ዕድመ መንግስቲ ብልጽግና ተቐቢሎም ንዝፈጸምዎ ፀረ ሰብኣዊነት ገበን ግድን ዝሕተቱሉን ዝፍረዶምን ምዃኑ ኣይቀርን እንትጠቃለል መንግስቲ ብልጽግና ብናይ ባዕሉን ብናይቶም ዓዲሙ ዘእተዎምን ገበን ብኽልቲኡ ተሓታትን ትኸውን ተዓደምቲ ግን ብመዓልቱ ብናይ ባዕሎም ገበን ጥራሕ ዝኽሰሱን ዝፍረዶምን ይኸውን ብምባል ይዛዝም ክቡራት ተኸታተልቲ ትግራይ ሚድያ ኔትወርክ ንምክትታልኩም ካብ ልበ መስኪንና ሰላም ካብ ልበ መስኪን